خدایا شکر تیر موشه. همزو روزی که مواد مصرف موکدی، ده تای پول بودی، به چی حال و به چی وضعیت. خدا را شکر، انی ده سر 2 سالگی رفته که همزو روز نجات پیدا کده. همین تر امو یگو لقمه نان خو ره کم کلو پیدا موکنی، امو ره ده جان جوری بی مواد موخوری. هزار بار خدا را شکر. نوم چی ده؟ نوم چی ده؟ نصرت. نصرت الله؟ د کوم جای یې؟ از کندهار، غزنی. ښه، ته کوچی یې؟ و. ښه، دغه پلار ده؟ و. ښه، آفرین بچه، ماشاءالله. سلام علیکم. جور یې، خیر؟ طبیعتونه د ښه ده؟ شکر. نوم د چی ده؟ نوم خاګل ده. خاګل؟ خاګل د کوم جای یې؟ د خاک خیر یې. ښه، خیر اوسې، مننه. هموطنان عزیز، سلام و وقتتان بخیر. اینجا خواجه عمری شهر غزنی بهترین جای برای تفریح و چکر است. امروز آمدیم اینجا تا باشد یک ویدیو داشته باشیم از سرزمین خواجه عمری برای غزنویان عزیز، مخصوصا عزیزای ما که یا از ولسوالی خواجه عمری هستن یا ای که در اینجا چکر و سفر آمدن. عزیزای دل، در این ویدیو موریم به خانواده حمیده و مصطفی. نزدیک به 2 سال میشه که اونا به دور از مواد مخدر است و یک تعداد دوستای ما برش سوال پیدا شده بودن که خانواده حمیده و مصطفی در این مدت در چی وضعیت است و فعلا در کجا است. به مو خاطر امروز آمدیم تا باشه بریم خانه‌شان، همراهشان صحبت کنیم و وضعیتشان برای شما عزیزای دل به تصویر بکشیم. یا الله. ای هم مصطفی. دوستای عزیز، بی‌خبر آمدیم، بیخی هم تعجب کده که کی آمده ده خانه. پرسان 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 بالاخره خانه مصطفی رو پیدا کدیم. مصطفی جان، خوبی؟ جان تو جوره؟ سلامتی؟ بخیری؟ جان تو جوره؟ سید عارف جان، چند دانه مرغ دارین اینجی؟ 500 دانه مرغ. 500 دانه. چند ماه میشه باز این فارم مرغ جور کدین؟ یک 4 ماه میشه. 4 ماه میشه. یک برار دیگه تم از ایران آمده، چشما روشن. زنده باشید، تشکر. زندگی در امی ساحه سرسبز و باستانی و امیتو تفریحی خوش تیر میشه انشالله. والله شکر، خوبه. امی که یک جان جوری است، مشغول کار هستیم، امی خودش کلان نعمت. گپ ازی ره دی، خبرم ندارم چند ماه میشه عروسی کده، دیگه دقیق یادم نیه. خانه تو یگان بچه چیز می‌شده؟ نه دیگه، حال زوده نه. خب؟ آره. یک روز بخیر در نامشانی بچه‌ت باییم. خب انشالله. اگر نزدیک دیگه. خانه کجایی که باز بریم خانه؟ خانه خو بالا یاده. خب. دوستای عزیز، ما موریم داخل خانه‌شان، امیتو مفصل میشنیم امرایشان صحبت مونیم، شما ما را بیننده باشین. دوستا، پیش از اینکه ما همراه از اینا صحبت کنیم، یا نان تیار کدد. نان بیار که مو خیلی از راه دور آمدیم، همین نان اول بخوریم. باز خیر، او زمان موگه شکم گشنه تا جنگ رفته نمیشه. دیگه حالا گفتم شکم گشنه ولی کم گپ زده میشه نه. اینمی نان آورده، امیده مصطفی هم هسته، مادر مصطفی دیگه مصروف از یک بخش از نان مان تیار کنه. تا وا مایه خیر مو اندازه خو نان مخریم دیگه، وا آماد باز او زمان مخره که مو هم یک جای رهییم، همراه از یک صحبت کنیم، باز یک طرف رهییم بخیر. اگه قدیما دوستا نانش یاد دارین، آبه مصطفی یک نخود پخته کردن، اینمی را قدیما نوش جان کنیم. کم چیز کردی که ما شما را ایران خود خرچی شما را اینجا کار. دیگه یعنی پشت نوبت می. ای هم خانه و کاشانه آبه مصطفی و حمیده. یعنی هم چاشت، دوستا مور ده زحمت نان هم دادک دیگه، گرچند قرار نبود نان بده، خو مو ده زور سر از جا نان خوردی. اینالی گپ خوره بخیر شروع مونی. اینیا خوشبختانه اینی تقریبا شاید سال دومه که اینو پاکه. دوم موشه به نظر ما که پاکه و اینمی خوشحالی را ما قد شمو بیننده تقسیم مونم، به خاطر که اگه امروز یا پاکه اینمینجی قرار ششتن، یک نان بخور نمیر خو را پیدا مونن، مدیون شما عزیزایه که هر کس د اندازه توان خو سهم گرفتین، مصطفی جان، مادرش را، حمیده را از وضعیت بد نجات دادین. و اکثر دوستا پرسان موکد که امی خانواده کجا شد، در چی شرایط قرار داره نداره. مو را مجبور کردین که اینه بایم در اینجا در خانه ازیا. دیگه مصطفی جان هم خودش مینگرین کم تا چاق و چله، مادر جان هم خدای جانشون امو رقم. دیگه حمیده هم اینالی مایه، حمیده جان هم تا خوشحال و خندان. ای خانواده هم اینجا زندگی بخور نمیر خو را در پیش مبره. امروز هم دیم که قد ازیا گپ دیم. آبه مصطفی چطوری؟ خوب برار ما، تو چطوری؟ چیز دم درین قد زندگی؟ است برار ما، خدایا شکر تیر موشه. همزو روزی که مواد مصرف موکدی، ده تای پول بودی، به چی حال و به چی وضعیت، خدا را شکر انی ده سر 2 سالگی رفته که همزو روز نجات پیدا کده. همین تر امو یک لقمه نان خو را کم کلو پیدا موکنی، امو را ده جان جوری بی مواد موخوری، امو هزار بار خدا را شکر مونی. اینمینجی خوبه، بچکچای تم هم ده. او دوستا، پیشتر خو من رفتم، امی فارم مرغ ازیا رم بلده شم در تصویر نشان دادم. خود شی شکر امروز هر کدام ازیا مرد خود شده. امروز مصطفی جان برای خود مرد شده. حمیده جان هم امروز یک آرامش خاطر داره، ده گیر آبه خو قرار اینمینجی ششته، یگان چکر موره ده کو، ده چوپانی قد مصطفی، یگان چکر موره ده فارم مرغ، دیگه وقتان ده گیر آبه خو یه. دیگه از زندگی ازی زیاد کی موشه بی‌بی، موشه؟ نه برار ما، ای زندگی ما را عبدالله خود تو دیده بودی دیگه ده چی وضعیت، ده چی حال بود. ما گفتیم دیگه مو هم ازی روز دیگه نجات پیدا کنیم. ما اگه اول خدا، دویم امی دوستایی که ما را کمک کرد، تو امزو روز نجات دادی، اگه نه ما گو ده تای پول مرده رفته بودی. یالی که همونجی یک لقمه نان خو ره ده آرامش موخوری، همینجی بچه های ما بچار گو چپنی منه، یا گو تار هیزم خو ره میره، خود ما ونه اینجی رقم شار دل نیه، خمیر مونم، ده تندور آتیش مونم، مو ره پخته مونم. ونه همو 100 بار خدا رو شکر. مریض هستیم، خود ما جور نیم دیگه، یعنی کمر من ریکس داره دیگه، خود ما شکم ما یک دانه ایم، دفعه رفتم معاینه تلویزیونی کدم، ونه نیمکله شدیم، خو مواد کد، خو هر خیل کد کو نیمکله شدیم دیگه، از تمام خو منده ایم. باز هزار بار خدا رو شکر مونم، میگم خدایا شکر، دردی که خدا میندازه آدم خدا رو شکر کنه، امو اخیر شی یک چیز میشه. خدا ازو روز نجات بده که از مواد نه درمو داره نه چیز. ما در مریضی خدا انداخته، خدا رو 100 بار شکر. ای مریضی های تم انشالله که آبه مصطفی خوب شنه، شفا پیدا کنی. دیگه مصطفی جان، تو چطور، چیز دم داره، دمینجی عادت کده نکده؟ والله خوبه، شکر، خوبه دیگه، عادت کده. کمک لغار هم شده؟ او کار لغار نه دیگه آدم. آره دیگه، کم کم باید زحمت بکشی دیگه. بخیر 4 روز بعد آبه تو پشت خاطو بر میشه. آره انشالله. هم از شار کمده، هم مصطفی لاغار شده، هم خود من تا لاغار شده، هم حمیده. ونه اونجی که بود کار مار نبود دیگه، اینجی اون کار منی دیگه. مصطفی بیچاره صبایی موره ونه اونجی تا وقتی مال خو ره کار منه، از کار بسه ونه نیال پسی مال موره چره پاس. حمیده هم امو رقم، ما خود ما من صبای ساعت 5 که بالا میشم تا اینمیال با خدا ما هم یک لحظه نمیشینم. حمیده جان باشم که چیز دم داره. حمیده وری دختر خوش اخلاق بیخی کم پیدایه دوستا. یک آدم بسیار امی تو با درک، یک آدم خیلی خوش برخورد، خوش اخلاق. واقعا حمیده را خیلی دوست دارم. حمیده جان چطوره؟ خوبم، شما چطورید؟ خدا را شکر. حمیده جان، امینجی ساعت تو تیره؟ آه، ساعت تیره. درس نمی‌خوانی نه؟ درس نه. والا دوستان، یک کار شد به خدا که نمی از درس محروم شده. اگر بازم آمادم انشالله ما کوشش نم برای امزی حمیده و مصطفی یک مقدار قلم کتابچه بیارم. امینجا کدوم مسجد اگر نزدیک بود، ده مسجد یا مکتب اگر امینجا بود، برن درس بخونه. امو اینجی مسجد است، گفته که زمستو درس بخونه. نمی‌دانم که 600 و چند گرفته، این دفعه پیسه شی ره طلب کده، گفته زمستو هم یار دور رای کن بخونه. امیا درس بخوانه خوبه. خیره، ای کارا موشه آبه مصطفی، خدا مهربانه. خو دیگه امیا حمیده جان قد مصطفی یک کمک درس هم بخوانه، بلدش خوبه. ای برار ما، امیا که امزو روز خدا یاره نجات داده، یا خدای خو شکر کده، حالی کمک کار داره. اینی مصطفی بیچاره چیپو استه، اونجی ده مرغداری ایسو اوسو میگرده، اونجی نفر کمبوتی داره، یکش دزو اونجی مرغ ده دمی سرک مفروشه، یکش اینو ده بیخ شی یم قد کندل اونجی پسی مال هم استه. دیگه که خالی شد بخوانه یا نخوانه، کری نوشته خو ره موکنه. حمیده ازو روزم کتابایی که تو آوردیدی، امار تا منه، نوشته منه، قلم ملم شی تا موشده، امار تا کده نوشته مشته خو مونه. خوشبختانه چومای تم روشن بی‌بی که باچه دیگه تم آمده و باچه بی‌بی فارمی مرغ زده. ایرم خیلی خوشحالم بی‌بی جان که نه کلگی خانواده شم دیگه تکمیل شده. آره برار من، خدا تو رو خوشحال کنه، خدا عمر تو رو دراز کنه. آره، یالی که فضل خدا و ابوالفضل هسته، همونجی فارم مرغ انداخته که ای مرغ تا آمده دیگه، مرغا یالی کیلو چنده؟ یعنی یا فارم مرغ هم زده دوستا، تاوان کرده. چانسی بد که بود نمیه دیگه. بعد سالا یا یک کار تصمیم گرفتن، یک فارم مرغ زدن، دوم تاوان کرده. یالی تاوان دیگه، همین دفعه همو سر خو سر نمتنه، کش کم با دون خو تیر موکدی. قرضدارم که موگه هستم، یعنی رم بیا پورا کو. یالی به خدا قرضدار، نیالی امزو مرغ که آورده، ده با دونجی 2 لک روپیه قرضدار شده. تجارت کنین رقم خانواده حمیده و مصطفی وری. مرغ میاره ده قیمت، سودا مونه ده ارزان، باز میگه بخشی روزگارم خوب نمشه. ای رقم کی خوب میشه بی‌بی؟ ای برار شی، روزگار که خدا آدم یک جانی جور بیدی، آخر خوب میشه. ای او مرغ نمشه رزگک بدونه، دونچی را آورده که مرغ خدا چی کلان چنه سودا کدی ونه بایش چیز که او یالی بایش بیل کم بای دون خو ره پورا نمتنه. کیلون 15 روپیه. خدا مهربان موشه مادر جان، ای کارا موشه. دوستای عزیز، امی آبه مصطفی یک کمک مریضه دیگه. ای مفهمین از چی وقت مریض بود؟ عین زمانی که در کمپ بود. مریضی ازیم خدا یار جان شی یا پیش دکتر هم نموره، خوبم نمشه دیگه. کدام دانه هموطن از مو اگه کمک کاکگی نشان دادک، امی خانواده را حمایت کرد که امی آبه مصطفی و حمیده م بوره دمی دکتر، امی مریضیش هم خوب شینه دیگه. یک کمک قلم کتابچه هم بلده امزی مصطفی و حمیده م بخریم دیگه. یک روز دیگه باز میمان خانه ازیا شیم دیگه. خدا مهربانه، آبه مصطفی، اگه کدام هموطن ما یاری کرد که تو هم پیش دکتر بری. آیا مو قصد که امی دوستا که یک امی قصده کمکاری کده، یک کمک کده. به خدا ما خود من میالی مریض استیم، امی شکم ما دانه یا، یعنی میالی مریضم، یک روز جور نیستم. امیالی به خدا اینم زینجا امو قص خرچی خو ره نداریم که تا شار برم یک روز دکترم یک دوا برم ده خود خو. امو قص یک قومی کد که ما تا زنده‌ایم به خدا میالی کم کمک کدم، همیشه دعای شی ره مونم. خداوند اجر شی ده دنیا و آخرت بیدی. حتما انشالله. اگه این دفعه دوستا شما یک لطف کردین، کمک کردین، یک مقدار پول نقد برای از این مادر باید بدیم که دکتر بره و یک جوره کالا برای حمیده و مصطفی هم انشالله همراه قلم کتابچه می‌گیریم. دوستای عزیز، اکثریت شما که یک سوال بود برای شما که خانواده کجا هستن، این خوب شد خودون شم قد چوم خو دیدین که امی خانواده همینجی پاک سالم یک زندگی خیلی خوب را داره. بالاخره اگه کم پیدا منن، اگه زیاد پیدا منن، حداقل پکش د پالیک دیگه خو جمع خو هستن دیگه. اینمی هم مدیون شمو دوستایه، اینمی خوشحالی را ما قد شمو تقسیم مونم و اینمی یک کار خیر بود که از طریق چینل از مو برای امزی خانواده شدک. به مثل ازی خانواده خدا کنه که بیتنیم چندین خانواده دیگر هم امی رقم نجات بدیم از فقر، از اعتیاد، از بیچارگی، مگر که شما دوستا حمایت کنین. بازم مایم دوستای، ای دفعه اول بود خانه ازیار بلد شدیم. اگه خداوند خواستک روزای آینده حتما مایم بازم از یا احوال می‌گیریم دیگه. امی عزیزایی که چینل لایک نکردین، سبسکرایب نکردین، امیرم به زحمت یک سبسکرایب کنین، امی ویدیو رم لایک کن دیگه. نظریات نیکتانم بر ازمو نوشته کن، حتما انشالله جواب میدیم و نظریات شما بر ازمو ارزشمنده. خوشحال شدم که شما تا این قسمت همراه از ما بودین دوستا. تا ویدیوی بعدی شما را به خداوند پاک میسپارم.